مردمی ءَ تو مال و گنجے حوالہ ہم ہزانگے۔ او دو ملکاں گوں آئی ءِ سیمسر ہوار بیت۔ او سیندک ءِ وڑیں، مطلب چیں کہ بلاہیں پروجیکٹ یا بلاہیں معدنیات آئی ءَ وابستگاں، سنگ مرمر بی۔ او اے ایٹمی دھماکہ ءِ مرکز ہما جاگہ بوتا۔ بازیں حوالہ اے علاقہ ءِ اثر استاں۔ بلے لہتیں حوالہ بچار پسماندگی، غریبی و نیزگاری و بزگی ہم استیں، چونکہ بلوچستان ءِ ایدگہ علاقہ۔ تو شرپداراں، مئے موضوع رخشان ڈویژن ایں کہ رخشان ڈویژن ءِ توکا چار اہمیں ڈسٹرکٹ آں، چاگی ایں، پرز کن نوشکی ایں، خاران ایں، واشک ایں، و پدا ایشانی سب ڈویژن استاں، ماشکیل ایں و دگہ بازاں، تفتان ایں۔ تو ما مروچی رخشان ڈویژن ءِ جغرافیہ، بن دپتر، تاریخ و آئی ءِ قبیلہ و اودے نوکیں قبیلہانی بابت ءَ گپ جنیں و مختلفیں حوالہ بحث و تران کنیں۔ شرپداراں، اے مجلس ءَ دو شخصیت ہوار انت کہ آ رخشان ءَ گوں آہانی وڑے نہ وڑے تعلق بوتگ، یکے و میتگ و علاقہ و ہند ہما ایں، دومی ءَ مزنیں وقت ءَ سروس کتگ، وت تاریخ نویسے۔ مئے اولی مہمان ایں واجہ ظفر اللہ بلوچ۔ واجہ وش اتک مراگش۔ وش اتک، واجہ۔ واجہ ظفر اللہ بلوچ مدام اے دیوان ءَ کیت، پیسریگیں سیکرٹری بوتگ مختلف محکمہ، وت ہم آئی ءَ خاران ڈویژن ءَ ایز اے ڈپٹی کمشنر وتی ہزمت پیلو کتگاں، اسسٹنٹ کمشنر ہم بوتگ دالبندن ءَ، نوشکی ءَ ہم وتی ہزمت پیلو کتگاں۔ مختلفیں اے ہمے کہ رخشان ڈویژن ءِ ڈسٹرکٹ و علاقہ آئی ءَ دیستگاں۔ وت پدا تاریخ نویسے تو آ گیشتر سرپد ایں۔ شرپداراں، مئے دگہ مہمانے، چیئرمین نوتیزی صاحب گوں وش اتک ئے واجہ۔ وش نام مئے خیر وشی۔ مہربانی۔ چیئرمین یوسف نوتیزی مدام مئے دیوان ءَ کیت ایں او ماشاءاللہ آئی ءَ وتی نالج و انفارمیشن است ایں۔ ما آئی ءَ گیشیں جست و پرس کنیں۔ بندات ءَ واجہ ما تئی نیمگ ءَ رویں ظفر اللہ صاحب، جی۔ تو یک مزنیں وقتے گوزتا رخشان ڈویژن ءَ تو چہ وڑ گندے آئی ءِ جغرافیہ ءَ، آئی ءِ علاقہ و دمگ ءَ، اے بابت ءَ شرپدار سرپد۔ واجہ رخشان ڈویژن ءَ ایشی تہا چار ڈسٹرکٹ نام گوشتگ انت۔ جی۔ چاگی، نوشکی، خاران اور واشک۔ یہ واحد ڈویژن ہے کہ ایشی سرحد دو ملک الگ ہیں۔ ہاں۔ یک کہ مغرب کنڈا ایران ہے ہاں۔ اور شمال نیمگا افغانستان ہے۔ ہاں۔ ایشی تو افغانستان ہے بگر، رباطہ بگر ہے، ہاں۔ تاکہ نوشکی تک ایشی سم مرز بارڈر کو افغانستان لگی۔ ہاں۔ رباطہ بگر ہے تاکہ خاران چہ برز علاقہ، ہاں۔ اودا تمام ایشی علاقہ ہستیں ایران کو لگی۔ ہاں۔ یک کنڈے افغانستان ہے، دومی نمبر ایران ہے۔ یہ علاقہ چار ڈسٹرکٹ تھا، درساں مستریں ڈسٹرکٹ، شرتریں ڈسٹرکٹ، آمدی تا ڈسٹرکٹ، فائدہ مند ڈسٹرکٹ آتے چاگی ڈسٹرکٹ۔ ہاں۔ چاگی ڈسٹرکٹ تھا، یہ وقت آتی دنیا تھا مستریں طلاہ ہے۔ اور چاندی ءِ ہما ذخائر کسے ہمے چاگی ڈسٹرکٹ ءَ۔ جی، جی۔ یکے نام ریکو دک ایں، دومی نام ہے سیندک۔ سیندک، ہاں۔ یہ وقتا باز مخلوق ادا کار کنگا ہیں، پروجیکٹ کار کنگا ہیں اور کشگا ہیں، دگہ علاقہ برگا ہیں، لیکن فائدہ علاقہ کجے؟ چاگی ڈسٹرکٹ ہے۔ چاگی ڈسٹرکٹ ءِ مخلوق، مردم باز کم زیادہ نہیں ہیں۔ ہاں۔ اور مردم اصل مردم، اوریجنل مردم، اصلی مردم کہ وقت ہم نشتگ علاقہ تا موجود ہیں۔ ہاں۔ یہ رخشان تو ڈویژن نام اگر ہے، ہاں۔ رخشان ڈویژن تا تقریباً 70 قوم نشتگ ہیں، ہاں۔ 70۔ ہاں۔ اور 70 ڈسٹرکٹ، 70 قوم کے، بلوچ قوم کے نشتگ ہیں، 70 ٹرائب کے نشتگ ہیں، رخشان ڈویژن تا۔ جی، جی۔ اسی تا زیادہ تر فوکس تھی چاگی کرنے سے۔ جی۔ خاران تا خاران یہ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہے۔ ہاں۔ یہ ڈویژن آ کہ تو بچار ہے، تئی بلوچستان تا دو ڈویژن ہیں کہ عام زیادہ تر کارآمد ہیں۔ یک رخشان ڈویژن ہے، دومی سے مکران ڈویژن ہے۔ ہاں۔ یہ دوئیں کلا چے زیادہ کم دیم ہے، یعنی آمدنی کاروبار، معدنیات وغیرہ۔ آمدنیات، سورس آف انکم یا زر کمائنگ، ہاں۔ یہ دو زیادہ ہے اس پہ۔ جی، جی۔ اسی قوم آ تو بچار ہے، باز مخلص ہیں، باز ایماندار ہیں، راست ہیں، دروغ اندر نیست ہیں، ہاں۔ چکر باز نیست ہیں، فراڈ نیست ہیں، تچک مدار ہیں۔ جی، جی۔ اور ہمیں سرپد ہیں کہ یہ علاقہ تا اگر کم میں تو کار پکنے، ہاں۔ تو یہ علاقہ کئی گنا دیما شت کنت۔ باز جوان، ما ترا گیشیں جست پرس کنیں۔ جی شرپداراں، مئے بنگپ سرحال چاگی، رخشان ڈویژن ہے، تو آئی ءِ چاریں ڈسٹرکٹانی حوالہ گپ بو، تو آئی ءِ معدنیات حوالہ بازیں گپے بو، تو آئی ءَ آ علاقہ چہ تعلق بردیں شخصیت واجہ ہم چیئرمین یوسف نوتیزی و میونسپل کمیٹی چیئرمین ہم بوتا و سیاسی سماجی کاراں ہواریں گوں و و پدا علم دوستے، زبان دوستے، قوم دوستے، ہر علاقہ آئی ءِ مردم، پجاروک و سنگت و سوسائٹی ہستیں، تو آئی ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ تو تئی خیال ءَ رخشان ڈویژن ءِ جغرافیہ و لتیں گپ واجہ ءَ جا تاکہ مہلوک ءَ سرپدی دیگ ءِ واسطہ ما سرپدی بدیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز باز مہربانی ڈاکٹر زاہد دشتی صاحب۔ جی واجہ۔ رخشان ڈویژن چوناہا اے نوکیں ڈویژن ءِ، مطلب کریئیٹ بوت، جوڑ بوت، مردمان ءِ مطلب مطالبہ ءِ سرا۔ ایشی وتی یک خاص اہمیت ءِ ہستیں۔ ہاں۔ ہر ضلع ءِ وتی یک اہمیت ءِ۔ جی۔ فرض کریں نوں خاران ءِ حیثیت، اہمیت، اے چہ انگریز ءِ وقتا اے یک آزاد ریاست بوتا۔ نواب حبیب اللہ خان نوشیروانی آئی سربراہ بوتا، جی۔ ہمائی قلعہ ہستیں، ما شتا قلعہ ءَ دیستا۔ آئی وتی یک اہمیت، حیثیت خاران کہ آزاد اسٹیٹ بوتا اور دورگ اے وقتا پاکستان جوڑ بو، مطلب پاکستان ءِ تہا شمولیت کنائینتگش۔ اے مطلب آئی یک قبائلی حیثیت، سیاسی طور پر آئی تا مطلب نوشیروانی شہ 70 الیکشن ہم گرے، تا میں زوتیں الیکشن آن نوشیروانی ءِ مطلب زیادہ اودا اثر رسوخ بوتا، جی۔ سیاسی طور پر۔ جی۔ دومی دوارگ ہمے چاغی ڈسٹرکٹ ہیں کہ منی تعلق شہ چاغی ہیں۔ آئی ہم یک مزنیں اہمیت، آ ہم یک ریاستے بوتا۔ ہاں۔ لیکن ہمے ہما بالغیں مردم یا تاریخ ءِ حوالہ سیل کنے گوشی، اے افغانستان ءِ حصہ بوتا۔ امیر کابل عبدالرحمن خان ءِ وقتا اے ہمائی حصہ بوتا۔ دوارگ شاہ امیر عبدالرحمن اور دوارہ پدا انگریزانی وقتا ادا چیف ایرش کو کہ بھئی اے علاقہ اما یک چیف ءِ دستا دیں تاکہ انتظامیہ چونکہ مروچ باندا ڈی سی، کمشنر وغیرہ آ وقت تا چیف آنی حیثیت بوتا۔ جی، جی۔ گڑا سردار سنجرانی ءَ چیف آوان کت۔ آئی قلعہ مروچے ہما تحصیل چاغی تا موجود ہیں۔ ہاں۔ سردار سرفراز خان نامی گرامی مطلب یک فرمان روائے بوتا ما ٹائم ما، آئی قلعہ ہمودا موجود ہیں۔ دومی ایشی مزنیں اہمیت ایشن کہ ایشا قدرتی وسائل مالا مال ہیں، خصوصاً چے وے، سور و زر ءِ حساب ءَ تا ریکودک، چونکہ واجہ گو، ریکودک سیندک پروجیکٹ۔ اور اے وقت ءَ تا تی پاکستان ءَ اے مزنیں مطلب انکم ءَ شا چے وا رسگ ءَ۔ ہاں۔ شروع شروع ءَ مطلب I am D شہ ڈن ءَ، شہ پنجاب ءَ، سندھ ءَ، شہ کجا کاتن، ایم ڈی ءَ نا ہمے علاقہ ءِ مردمان، میران، معتبران، ایم پی آن درست نہ کو۔ ہاں۔ تو اور آوان وتی دفتر تک کس سرا نیست، نہ آوان چے کو۔ اور 1 روپیے فائدہ ہما ٹائما کہ ایم ڈی شہ ڈن ءَ آتگا، ہاں۔ نہ بو۔ پدا دورگ ہمے چیئرمین صادق سنجرانی صاحب ءِ براس، رازق سنجرانی را کہ ایم ڈی اش کو، 15 سال تقریباً ایم ڈی بو۔ ہاں۔ گڑا ایشی وتی جند ءِ مطلب چے وا قابلیت ءِ وجہ اور حیثیت ءِ وجہ شہ مرکز ءَ اجازت گپت اور ہمے ضلع فنڈ، جی۔ سوشل فنڈ آئرا گوشنت، آئرا پہ چاغی خاطرہ مختص کو۔ نون ہما فنڈا کالج، یونیورسٹی ءِ منظوری، روڈ اور گس گس ءَ بجلی۔ جی۔ ہما جاگہ کمبہ سر نہ بیں، اودا آوان سولر داتا۔ جی، جی۔ اور ہما جاگہ مطلب چونکہ نوکنڈی بجلی سر اش کو، ہاں۔ مطلب فنڈ ہمیشہ۔ ہاں۔ تو ایشان شما سیندک کہ چے وا ترقیاتی کار باز کو۔ باز کو۔ دومی ایشی وتی یک سیاسی حوالہ ادا، شہ 85 ءِ الیکشن آن، بگرے نوتیزی قبیلہ اثر زیادہ بوتا۔ ایم پی اے ہمیشہ تا 2013 نوتیزی قبیلہ بوتا، سیاسی حوالہ منائی چیوا کنی گپا۔ اور دومی اودا چاغی تا 42 قوم آباد ہیں۔ اور آوان یک اتحاد، مئے بزرگ حاجی سخی دوست جان ہما ٹائما اتحاد جوڑ کو، بہترین ماحول تا، مطلب سیاست، قبائلی فیصلہ وغیرہ یہ چیز بیگا تا۔ اور واشک وتی یک تاریخی حیثیت ہے۔ آ ماشکیل گلوگا واجہ اودا بوتا دیستگے، گلوگا یک وتی تاریخ ہے۔ ہاں، اودا ما گلوگا چٹ مشہور ہے۔ ایریا، علاقہ نام ہے؟ ہاں، گلوگا ہما ماشکیل تا یک جاگہ ہے۔ آئی یک تاریخی حیثیت تے، گڑا ایرا ظفر اللہ خان ہمادا وت وزٹ کرتا دیستے، آ ایشرا گڑا بہتر ڈیفائن کرتکا۔ ہمیں طریقہ نوشکے سیاسی اور قبائلی حوالہ اور ایجوکیشن تا نوشکی اے وقت تا بلوچستان تا دیما ہے۔ مکران مقابلہ ہما ہے۔ باقی تعلیمی پسماندگی ہمیں مطلب ہر دگہ سہ ضلع تا ہستے، لیکن خاران اے وختا نون جوان دیما روان انت۔ اور ای آوان مطلب من کم و بازیں مختصر پتہ۔ باز جوان، ما ترا گیشیں جست کناں۔ جی شرپداراں، واجہ میر یوسف نوتیزی صاحب باز خوبصورتی اندازا رخشان ڈویژن ءِ ڈسٹرکٹ آنی حوالہ گپ آت، لازم اے تاریخی ہنداں و اے انوگیں زمانگ ءَ ہم شنی ارزشت و اہمیت استیں۔ مال و دولت ءِ حوالہ، گنج ءِ حوالہ، و پدا اے دگہ ملکانی گوں سیمسر ءَ ہم ملن گوں۔ تو ما واجہاں گیشیں جست کنیں۔ واجہ ظفر صاحب، جی۔ تاریخی حوالہ ءَ تو لہتیں اہم، پرچہ تو وت ہم بندپتر تاریخ نویسی ہم استے و کوہنیں دپتر ہم پٹے۔ و تو اود بنجل کوہنیں کجام خاران بی، نوشکی بی، تئی تو وت اود مزنیں وہدے وتی سروس داتا، تو اے بابت میں شرپداراں سرپدی دے۔ رخشان ڈویژن تا درستیں کوہن تریں تا علاقہ گوشے، آئی گوشے تے گلوگا۔ گلوگا۔ گلوگا ماشکیل ءِ یک ریگستان علاقہ ہیں۔ اودا اجتماعی قبر استیں برآمد بوتگ۔ یہ واحد علاقہ ہیں کہ باز کوہن ہیں، باز کوہن ہیں۔ اب زرتشتانی شروع دورہ بچار ہے کہ آنی مزنیں ہڈ ٹکانا یہ ہلکا بوتا تھی گلوگا۔ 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 یہ ماشکیل سب ڈویژن تا کہتے ہیں، ڈسٹرکٹ واشک، مرچاں ڈسٹرکٹ واشک ہیں۔ تو اشی ہمیں کوانی چے بچار ہے کہ یک لشکر اشان سر حملہ کرتا، یہ کشک بوتا، اشان یک جگہ دفن کرتا اشان۔ یک جگہ، اشان نشانات وغیرہ یہ وقت بھی موجود ہے۔ موجود است۔ موجود۔ یہ نواب خاران آزاد خان کہ استا، گڑا آئی وقتا اشان چارتا کہ یہ یک مزنیں آبادی بوتا، اشانی قبر یک جاستا موجود ہیں۔ یہ درستاں کوہن تر جاگہ میں دا۔ اشی چہ علاقہ دگہ جاگہ بتائیں تا۔ چاگی ہر جاگہ تا برو، رخشان ہر علاقہ تا برو، تو ترا باز چیز گندگا کتا۔ مثلاً چاگی، چاگی انچے کہ کوہنیں چیز ہستاں تے کہ دگہ جاگہ تا ہچ گندگا نیست۔ نی تا یہ قوم بچارے آتر عجیب تریں دے کت۔ یک جاگہ ترا سنجرانی گندگا، دومی دے ترا نوتزی گندگا کت، سیمی دے ترا محمد دستی گندگا کت، چارمی نیمگا۔ اودا تو بچارے کوہنتریں قوم کہ استیں، اشتیں شیزئی۔ آ کوہانی تا نشتگا۔ جی، کوہانی تا نشتگا۔ زیادہ تر کوہانی تا نشتگا۔ آ گوشے 700 سالہ پیشترا۔ بلانوش، بلانوش آئی قبر سن چاگی، چاگی تا تے، گوشی مکرانہ شتکا، بلیدہ علاقہ شتکا۔ آئی قبر بھی ہما علاقہ ہیں۔ آئی بچ شاہ حسن نام تے۔ شاہ حسن نے قبر پدا کوہ آنے افغانستان علاقہ۔ جی۔ یہ مخلوق ہمیں گوشگا تے پیشترا اسلام نہ بوتا، بلانوش آئے گا پد گڑا مسلمان بوتا۔ جی، جی۔ آ مردہ شما اب یہ بلانوش وت سے مکران آتکا، آئی تعلق بلیدہ ہے۔ نو آئی ہر مردم کہ آئی وشن بلانوشی، بلانوشا آ ہر علاقہ مردم آئی بات عزت دن، باز عزت دن۔ نوشکی تاریخی ہند جاگہ؟ نوشکی تو بچارے، نوشکی تا چار مزنیں قوم ہیں۔ یکی اوشن تا بادینی، دومی اوشن جمالدینی، سیمی اوشن مینگل اور چارمی اوشن تے، چارمی اوشن ماندائی۔ ماندائی۔ اچھا، مینگل پنچ شاخ، یک شاخے آئیشان ذکر مینگل۔ ادا نوشکی تا صرف ذکر مینگل، باقی مینگل دا نہیں۔ ہاں۔ یک شاخے ذکر مینگل آ نوشکی تا آباد ہیں۔ ہاں۔ یہ نوشکی تا، یہ نواب آزاد خان وقتا شتکا پیش نہ بوتے علاقہ تا۔ پیسرا بادینی جمالدینی بوتگ۔ جی، جی۔ یہ تمام علاقہ تا بگرے، ڈاکا بگرے، تاکہ تی تو شہر اندر بگرے، یہ تمام علاقہ نوشکی شہر تا، نوشکی ہم کوانے علاقہ، باز کوان علاقہ ہے۔ جی۔ پیسرا شی آب استا، جو استا، مخلوق آبادی کرتا، نو آ اشک بوتا، نو آ آبادی اش نہ بگے شتا۔ جی۔ نوشکی مخلوق آ دگہ علاقہ کمو ایجوکیشن ات، کمو دیما ہے، کمو تیز ہے۔ ہاں۔ مثلاً گل خان نصیر ہے۔ ہاں، میر حافظ خان مینگل ہیں۔ گل خان نصیر تعلق سے تی نوشکی تا ہے۔ کلی مینگل، آئی جاگہ کلی مینگل ہے، آئی قبر بھی ہمودا ہے اس میں۔ جی، جی۔ یہ زانتکار مردم ہے، سمجھدار مردم ہے، لکھاری ہے، لکھتا۔ ہاں۔ بلوچ قوم تا شے باز لکھتا شے۔ باز جوان، جی واجہ شرفدار اشکنوکاں، لازم ہر علاقے وتی یک حالاتے بھی، پدا اود سروکانی کردار بھی، اود انچیں مردم دیما در کے، پدا آ ایجوکیشن دیما انچو نوشکی گپ بوگا، ضرور میر عاقل خان مینگل اور گل خان نصیر بھی، منیر بادینی بھی، دیکھیں مزنیں نام بوتگاں۔ تو اود ماحول وجہ یا حالات وجہ پدا کوئٹہ نزدیکی بازیں پلس پوائنٹ باں۔ تو لازم رخشان مختلف ڈسٹرکٹ، مختلف صورتحال و جاورحال ہاں، بلے دو تاریخی کوہن و قدیمی جاگہ، ہر علاقے وتی ارزشت، وتی اہمیت استیں۔ تو لازم اے چیز مارا چارگ لوٹاں و دیمار لوٹاں۔ جی واجہ نودی صاحب، انچو کہ تاریخی ارزشت بابت واجہ گپ جا، تو اودے انچو مال و دولت ہم گنج ہے، مطلب سیندک کے حوالہ بھی، ریکودے کے حوالہ بھی، بلے مجموعی طور اودے مردم ہم نیزگار ہیں، یکیں وسیلہ ہمیں ڈن بارڈر کاروبار چلاوا۔ تو اے غریبی ءِ سبب چی بوت کناں؟ ایشی ءِ دور کنگ ءِ واستہ سروکانی مزنیں کردارے بوت کناں؟ تو اے بابت ءَ مئے شرپداراں سرپدی دے۔ جی، ایشی ایش انت کہ ما ترقیاتی کاران ءِ شاہ سیندک پروجیکٹ ءِ ما حوالہ دا شمار ساری۔ لیکن بے روزگاری اودا انکا باز انت، ہر مردما تا ملازمت دات نہ کنے۔ تو لازمی انت کہ مردمان مطلب یا ڈیزل ءِ، پٹرول ءِ پدا رو، دومی کاروبار ءِ پدا رو، مطلب آ کاران کنت، ہما دو ٹائم نان ءِ وتی چیوا کنت۔ ایشی تا نون اگر اعلیٰ تعلیم ءِ ادارہ اودا جوڑ بہ بین۔ اے بلائیں گپے ہو۔ ہاں، اور ٹیکنیکل ایجوکیشن بھی ہو۔ ہاں، پچے اے وقت تا اسکلڈ ءِ ضرورت ہے۔ اے وقت تا میں منون فرض کریں بی اے کنی، ایم اے کنی، سیندک اور ریکودک منی اہمیت نہیں ہے۔ اسکلڈ ءِ ضرورت ہے، انجینئر بھی، بلائیں دگہ ایجوکیشنسٹ بھی بیت، آوان گڑا اہمیت ہے۔ نون ادا اگر اعلیٰ ٹیکنیکل تعلیمی ادارہ جوڑ بہ بین، چونکہ ہمے چیئرمین صادق سنجرانی صاحب شاہ چیوا اسمبلی ءَ منظوری گپت شہ کابینہ یونیورسٹی ءِ مائنز اینڈ منرل۔ ہمے مائنز ءِ خاطرا ای یونیورسٹی منظور بوتا۔ منظور بو۔ پدا دوارہ گورنمنٹ ءَ فنڈ جاری نہ کو۔ مطلب منظوری ہست۔ نون اگر دیما نصیب آتت تو ہمائی خاطر اگر فنڈ جاری بہ بی، اے باز یک ٹوئیں قدم ء پہ ہمے رخشان ڈویژن ء خاطرا، بلکن درائیں بلوچستان ء خاطرا۔ لازم، آئی ء سرا۔ نون آدا جوان جوانیں شخصیات ضلع چاغی، روحانی شخصیات، روحانی شخصیات خلیفہ عبدالرحیم صاحب کہ دنیا آئی عزت ء کا، آئی مزار ہمودا ہستیں، خلیفہ سید محمد صاحب، خلیفہ محمد بخش، مطلب یہ روحانی انچیں شخصیات بوتگ شیشان مردمان فیض زرتا۔ جی، جی۔ عامیں مردم نہ بوتگا۔ سیاسی بھی شخصیات، قبائلی، حاجی سخی دوست جان، حاجی شہید ملک عید محمد، حاجی علی محمد، چیئرمین میر علی جان، سردار فتح محمد حسنی جیسے جوانیں نامی شخصیات کہ آواں علاقہ خاطرہ، علاقہ ترقی خاطرہ سوچ بچار، اتحاد و اتفاق اش کرتا، جوانیں شخصیات۔ جی، جی۔ ہمے طریقہ واشک تا حاجی شاہ سلیم خان کہ گزشتہ ایم پی اے والد صاحب ات ریکی، حاجی میر شاہ سلیم خان ریکی، سردار ولی محمد، سردار کیا خان، مزنین یعنی نامدارین مردم بوتگ کہ سیاست اور قبائلیت ءَ را دیما ہماوان چلائینتگ، بہترین ماحول آوان جوڑ کرتگ۔ باز جوان، باز جوان۔ جی ہاں۔ جی شرف دار واجہ چیئرمین صاحب، باز اہمیں گپ جنگا ایں، رخشان ڈویژن ءِ قبائلی سیٹ اپ اور دے معاملات ہیں والا۔ واجہ مئے میر احمد کاکڑ، مئے ڈائریکٹر ہم سوال کنگا ایں، خاران ءِ تاریخی ہندی جاگہ ہستاں، قلعہ ہستاں، تو اشانی بابت مئے شرف داراں سرپدی دے۔ بلوچستان ءِ تہا تی باز علاقہ، باز کوہنیں قدیم علاقہ، آئی تہا خاران بھی ہوار اش۔ ہاں۔ تو پنجگور ءَ بچارے، پنجگور ءَ پنچ قبر کہ ہست کوہنیں، ہمے وڑیں قبر تی خاران تہا بھی ہست اش۔ جی۔ خاران ءِ تہا درستاں کوہنتریں چیز آ خاران ءِ قلعہ ایں۔ قلعہ ایں، ہاں۔ ایشی ءَ نواب آف خاران ءَ جوڑ کرتگ اش۔ جی، جی۔ نوں بھی ہست انت۔ تو علاقہ بچارے درستاں کوہنتریں مسجد کہ ہست، مسیت، مسجد، آ خاران ءِ قلعہ ءِ تہا ترا گندگ ءَ کئیت۔ ہاں۔ نوں بھی ہست، موجودہ وقت ءَ۔ ہاں۔ خاران ءِ تو بچارے کہ خاران ءِ، مکران ءِ، لسبیلہ یا قلات ءِ۔ ہاں۔ یہ چاریں ریاست بوتگ۔ الگ بوتگ، ہاں۔ چاریں ریاست بوتگ ایشاں۔ 948 ءَ گڑا شہ اتحاد کرتا، پاکستان شمولیت اختیار کرتا، آئی تا خاران نواب گو بوت شہ۔ ہاں۔ آئی خاران نواب آئی تا دست۔ ہاں۔ نواب مکران بھی تا سائن ہستا، ہاں۔ جام لسبیلہ بھی تا سائن ہستا، ہاں۔ غلام قادر وقتا۔ اور میر احمد یار خان کہ خان آف قلات ہے، آئی بھی ایتا سائن ہستا۔ ہاں۔ ایشاں مشترکہ فیصلہ کرتا، ہاں۔ پاکستان شمولیت اعلان کرتا۔ مطلب، اتو شو سرپد بوئے کہ خاران سکے کوہن و قدیمی جاگہ، یہ حوالہ چارہ۔ باز۔